علي شاهه ڪڏهن پنهنجو واعدو پورو نه ڪيو، پر مان پنهنجو واعدو پورو ٿو ڪيان. سائين مريد علي شاهه پنهنجو واعدو پورو نه ڪيو، مان واعدو پورو ٿو ڪيان. مان سڄي رات ويٺو هوندس، ڇاڪاڻ ته مان مجلس ۾ آيو هيم، دعوت کائڻ نه آيو هيم. منهنجو مولا چيو، لو ذڪرتها لعظم به ارتفاع. اي سوالي، الله مولي کي ايتريون فضيلتون ٿا ڪن، جن جي ڪا به حد ڪانهي. سنڌ جا، پنجاب جا ڪجهه سائين عبدالحڪيم علي ڪو حد سي بڙها ديتي، عبدالحڪيم علي جي حد کي وڌائي ٿو. اري علي ٿو فرمائي، علي ٿو فرمائي، منهنجو مولا علي ٿو فرمائي، الله مون علي کي ايڏيون فضيلتون عطا ڪيون جنهن جي ڪا حد ڪانهي. اڙي جڏهن علي جي فضيلتون جي علي جي نظر ۾ ڪانهي ته توکي حد ڪنهن ٻڌائي؟ پڙهيون ٻه ڪتاب ڀڳا بيٺا آهن، ان کي مون سان به ته ملايو نه، مون سان به ته ملايو نه. توهان جي مولوي جيڪي ڳوٺ ۾ پڙهن ٿا، لو ذڪرتها لعظم به ارتفاع. الله مون علي کي ايتريون فضيلتون عطا ڪيون جنهن جي ڪا به حد ڪانهي. فطال له الاستماع، انهي کي ٻڌڻ جي لاء طويل مدت جي درڪار. ڇو؟ فانا الذڪر الذي عنه ظل، اهو ذڪر مان علي آهيان، اهو ذڪر مان علي آهيان. ڇا ڪو به هتي علي وارو ڪونهي ڇا؟ نعرا حيدري، هتي ڪو به علي وارو ڪونهي ڇا؟ فانا الذي فانا الذڪر الذي عنه ظل، اهو ذڪر مان علي آهيان جنهن کان هن منع ڪئي. والسبيل الذي عنه مال، اهو سبيل مان علي آهيان، اهو سبيل مان علي آهيان، اهو سبيل مان علي آهيان جنهن کان هو ماڻهو انهن کي روڪيندا. اهو سبيل مان علي آهيان، اهو سبيل مان علي آهيان. معنيٰ جيڪو توکي علي کان جهلي ته علي علي نه ڪر، سمجهي وڃ ته هي شيطان آهي. جتان جو نعرا حيدري، جيڪو به توکي علي علي ڪرڻ کان جهلي، چاهي سڳو ڀاء ڇو نه هجي، اسلام ۾ رشتيداري نه هلندي. الله جو آزاد ته اوزار چيو، ڪاش مان انهي فلاڻي کي دوست نه بنايان. معنيٰ الله توکي منع ڪئي ته ڪير به جي علي علي ڪرڻ کان روڪئي ته انهي سان دوستي نه رک. والايمان الذي به ڪفر، اهو ايمان مان علي آهيان جنهن جو هن انڪار ڪيو. والقرآن الذي هجر، اهو قرآن مان علي آهيان، اهو قرآن مان علي آهيان جنهن کي هن بي اهميت سمجهيو. والدين الذي به ڪذب، اهو دين مان علي آهيان جنهن جو هن انڪار ڪيو، جنهن کي هن ڪوڙو سمجهيو. والصراط الذين به نڪب، ۽ صراط مستقيم مان علي آهيان جنهن جي لاء چوندو ته مون کي ڏيکار، ڏيکار، ڏيکار. نڀاڳا علي علي ڪريم قدس ڏسندڙ آئون ٿي ڏيان. نعرہ حيدري۔ اعتماد ڪري نعرہ حيدري۔ بابا 2 منٽ مون سان ڳالهاء ته مان توسان ختم ڪيان. ذڪر علي، ايمان علي، صراط مستقيم علي، دين علي. اڙي جڏهن توکي سڀ شيون هڪ هنڌ تان ملن ٿيون، جڏهن توکي سڀئي شيون دين علي وٽان، ايمان علي، صراط مستقيم علي، سبيل علي، جڏهن توکي سڀ شيون علي وٽان ٿيون، الله جو جب جب ياد رک، جيڪڏهن ڪنهن علي کي ڇڏيو نه، مان به الله جي در بدر نه ڪيان ته مان خدا ئي نه، در در تي نه پنايانس. نعرہ حيدري۔ بابا ڳالهاء پنج ۾ نعرہ حيدري۔ مان در در تي نه پنايانس ته مان به خدا ئي نه، در در تي نه پنايانس. اسان آهيون ڇا؟ بابا گهٻرائي ته نه آهيو نه؟ توجه، سبيل نالو منهنجي مولا علي جو، سبيل نالو منهنجو، جتي به قرآن ۾ سبيل آيو ان مان مراد منهنجو مولا علي جو. ڳالهاء ته مان ڪيان ٿو پيو. سبيل نالو منهنجي مولا علي جو، سبيل نالو منهنجي مولا علي جو. هي لفظ آهن سورت اعراف جا. توجه، فاذن مؤذن بينهم ان لعنت الله علي الظالمين. قيامت جي ڏينهن. قيامت جي ڏينهن مؤذن آذان ڏيندو. ڪهڙي؟ ان لعنت الله علي الظالمين. اڄ ظالمن تي الله جي لعنت آهي. حيران آهيان مان توهان جي چهرن تان. مان مجلس ٻڌو نه. گهڻن دعوتن تي هيڏو ته ڪنڌ لڙڪيا پيا آهن. الاء ڇا ٿيو اٿن. الاء علي جو نالو ٻڌي ڪنڌ لڙڪ پيو ڇا. فاذن مؤذن بينهم قيامت جي ڏينهن ميدان حشر ۾ مؤذن آذان ڏيندو. ڪهڙي آذان ڏيندو؟ ان لعنت الله علي الظالمين. اڄ ظالمن تي الله جي لعنت آهي. معنيٰ گهٽ ۾ گهٽ ايتري ته قرآن مان خبر پئي ته جيڪو مؤذن آذان ڏيندو اهو لعنت ڪرڻ جو قائل. يا الله آقا يا الله دنيا ۾ ته مسلمان لعنت کي گاهه سمجهندا تون وري آذان ئي لعنت ٿي لڙين. قيامت ۾ آذان ايندي مؤذن آذان ڏيندو. ڪهڙي آذان ڏيندو ته اڄ ظالمن تي الله جي لعنت آهي. يا الله هي ڪندا ڇا؟ الذين يصدون عن سبيل الله اهي ظالم عبدالحڪيم مون الله جي سبيل کان ماڻهن کي روڪيندا. وڏو جملو مان چئي ڇڏيو. اري چاهي شيعو هجي چاهي سني هجي جيڪو توکي علي کان روڪي اهو ظالم به اهو لعنتي به. نعره حيدري. ڪنهن مذهب سان تعلق رکي نوجوان نوجوان ڪنهن به مذهب سان تعلق رکي. فاذن مؤذن بينهم ان لعنت الله علي الظالمين. مسلمانو صرف تي قرآن رکو، توهان پنهنجي تفسير ٻڌايو ته مؤذن ڪير هوندو؟ گهڻا مدرسا آهن؟ سيٺاڳ مدرسو راڻيپور ۾ خيرپور ۾ وڃي قرآن رک ملي جي ٻڌاء اهو جيڪا آيت هي قرآن ۾ ته قيامت جي مؤذن آذان ڏيندو ته اڄ ظالمن تي خدا جي لعنت آهي، اهو مؤذن ڪير هوندو؟ علي جي عزت جيترا مسلمان سڀني لکيو ته اهو ابو طالب جو پٽ علي هوندو. اهو ابو طالب جو پٽ علي هوندو، تنهنجي معنيٰ قيامت ۾ جيڪو آذان ڏيندو منهنجو مولا علي هوندو. ۽ ڪم ڪهڙو ڪندو؟ ظالمن تي لعنت، تنهنجي معنيٰ ظالم تي لعنت ڪرڻ منهنجي مولا علي جي سنت آ. نعره حيدري. توجه ته نوجوان چاهي قرآن فاذن مؤذن بينهم ان لعنت الله علي الظالمين. قيامت جي ڏينهن مؤذن آذان ڏيندو. ڪهڙي آذان ڏيندو؟ ته اڄ ظالمن تي الله جي لعنت. ڇو؟ الذين يصدون عن سبيل الله. اهي ظالم الله جي سبيل کان روڪيندا. ويبغونها عوجا ۽ انهي ۾ عيب تلاش ڪندا. لک جو مجموعو گهٻرائجي ويو. انهي سبيل ۾ عيب تلاش ڪندا. سبيل آهي علي، تنهن جي معنيٰ جيڪو عليء مان عيب تلاش ڪري. ڪهڙي به مذهب جو ملو هجي جي عليء مان عيب ڪڍي، سمجهجان لعنت.